ادا، اسان کي هر حال ۾ هتي مٽي ڪرڻي آهي. ان رشتي جي لاء اسان توهان کي يقين ڪيئن ڏيارايون؟ ادي هاڻي توهان ڀلا هڪڙو ڪم ڪيو. توهان هيئن ڪيو جو انهي جابر کي پاڻ سان گڏ وٺي اچو. انهي جي سامهون ٿا ڪيون مٽي. پوء مون کي ڀروسو ٿيندو ته واقعي هاڻي اها مٽي پڪي. سوٽ، رات علي سانول کي ڪيئن ظاهر ڪندين ته گولي هلائڻ وارو سانول هو يا اڃا ئي ٻيو ڪو هو؟ سوٽ، رات علي تون اهو پنهنجي اکين سان ڏسجانء ته سانول سچو آهي يا ڪوڙو. بس امائي بابا اچن، مان انهن سان صلاح ڪري وٺان، سڀ ڪجهه توکي ٻڌائيندس. ٺيڪ آ، توهان کي 24 ڪلاڪ سوچڻ جا ڏيان ٿو. چاچي ۽ چاچي کان به پڇي ڇڏيو. پر مان جيڏي مهل اچان ته انڪار نه سمجهان. مون کي ٿورو شڪ آ. شڪ نه بلڪه پڪ آ. ۽ اها ڳالهه تنهنجي ڪن ۾ وجهي ٿو ڇڏيان ته چاڪر خان تي جيڪا گولي هلائي آ، انهي جابر ئي هلائي آ. سوپ سيريل پنهنجا بيري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.